وانتحر من بني اسد. والا حبيب دعاهم، حبيب اخترق الحصار واجاهم للغاضريه وقال لهم تعالوا وكذا. المهم نسوانهم رجعت لهم، قالت لهم عار والله، عار والله، عار والله على الزلم للحشر عار. صعب عند العرب هذا الحكي، المرأة من تقول للرجال عار عليك صعبة عند العرب. الله يرحم الفتلاوي الشيخ عبد الأمير، عار والله على الزلم للحشر عار، ولكم الجار للجار، العرب يكرم الجار. شبيكم وانتم عرب؟ عيب عليكم. خوش نسوان، خوش نسوان، ما تستحون؟ انت قالت لهم عار والله على الزلم للحشر عار، الجار للجار، العرب يكرم الجار، ولكم ليش مرمى حسين الى ثالث نغار. الله اكبر. يا بالجار للجار، العرب يكرم الجار، ليش مرمى حسين الى ثالث نغار، وصحبته من كوله وشبانها من تناخى وقالوا وش بعد الصبر، هاي ذله وعارها مد العمر، كون باكر من نجد شنو العذر، نصير قاله للعرب بلسان. قامت وجوه الزلم وتحزمت، 40 من العشيرة توزمت، اشتدت احتدت صدق وتوزمت، شافت العار يغلب بحيانه. قامت من كثر الحيا وقحمة الخوف، ولحقت بجمع النسب وادي الطفوف، قالوا يردنا الخطر بيها نشوف، نحاذر ابن زيادة ومروانه. قالوا النسوان كون ترجع للمضارب، النسوان ما تبقى هنا ويانا من ندفن الاجساد. يابا ليش النسوان قالن؟ قالوا لهن انتن سواده لابسات اسود وعبي تجيبن عين علينا، خاف ابن مرجانه خال جواسيس، يزيد خال جواسيس، تجيبن عين علينا، رجعن انت لمضاربنا واحنا ندفن. قالن وياكم نساكم رايحه، احنا تدليناكم، احنا الحشمناكم، احنا جبناكم للحسين. قالن وياكم نساكم رايحه، ما نرجع لو تموتون ما نرجع الا نحضر. اخر ليش تردن تجن؟ قال انا وياكم نساكم رايحة، حسين نعشة لا بكي ولا صايحة. يا ويلي عليك ابو علي، يا ويلي عليك، ويلي عليك، ما حد يصيح عليك ابن الزهرة. الله عوضك ابن الزهرة، الدنيا صار لها 1000 سنة تصيح عليك وتبكي عليك ابا عبد الله. الله عوضك ابا عبد الله. قال لهم انتم زلم ما تبكون ما تصيحون، العزيز اللي يدفن كون النسوان تصيح عليه. قال انا وياكم نساكم رايحه، حسين نعشه لا بكي ولا صايحه، والله لا صايحه، زينب النايحه وين النايحه، ميسر الحره بحكم عدوانها. بمحمد وآله صل على محمد.